چوکہ پاکستان یک مسلمانانی گیشی ءِ ریاستے، ہمے وڑا صوبہ بلوچستان ذگری کمیونٹی سدانی سالاں ہمدا آباد انت و ایشانی تہا زیادہیں بلوچ قوم ءَ سیادی کن انت۔ ذگری کمیونٹی ءِ مرکز عبادت گاہ کوہ مراد انت۔ تربت ءِ یک کوہی میدان ءَ چہ بازار ءَ چہ 3 کلومیٹر دیر انت۔ اے یک زیارتے و ذگریانی مقدسیں جاگہ انت۔ ادا 27 رمضان المبارک، شب برات و ذوالحج ءِ وہدا زیادہیں مردمانی ٹولی زیارت ءَ کاہنت۔ ہمے ذگرخانہ ءِ کشا یک چمگے تچگا انت۔ اگاں بسترا روئے یک ڈیمے استیں، آ ڈیم نامیں کوہ مراد ڈیم۔ ڈیم ءِ ندارگ شمارا گوستگیں رندا پیش داشتگا، اگاں شما نہ چارتگ، لنک ڈسکرپشن ءَ داتگ۔ تربت ءَ جانی کوہ مراد ءِ، اے مراد ءِ۔ شیریں دو کرمے دامنا، بلکیں بہ با آپ مے گناہ، جانی کوہ مراد ءِ، و کوہ مراد ءِ۔ دلگوش ہو۔ مہدی، مہدی، مہدی ءَ جیو جان کناں، ساہ و سراں قربان کناں، جانی چوگان و ذگرا ایر کپاں۔ مہدی ءَ جیو جان کناں، ساہ و سراں قربان کناں، بلے چوگان و ذگرا ایر کپاں۔ ہمراہ بکاں گوں من وتا، من گوں سمل رویں بیا تربتا، جانی کوہ مراد ءِ، بلے کوہ مراد ءِ۔ منی بند۔ او سنگتاں، مرچی پدا معراج مرید ولاگ ءَ گون آں، منی پدا ریکویسٹ ہمائیں، معراج مرید ولاگ ءَ مچارے۔ جاسم کریم میں پوز دے گن کہنے کونے کیمرہ، DSLR گوں فوٹو کشگے معراج مرید ءَ۔ او نی ٹائم اتکا حفیظ کریم میں۔ ہاں، حفیظ کریم میں فوٹو کشتے۔ اسے کشگے نی۔ جاسم چارگے انگو۔ گوشتے پو۔ اشیں۔ اشیں دست چو کتا۔ السلام علیکم پارٹی، من رضوان اسلم۔ مرچی من معراج مرید گوں اتکگاں ولاگی بنائینگا کوہ مراد زیارتا۔ ای سنگت جاسم کریم، او ای سنگت حفیظ کریم، او ای سنگتا شما وش شرتر زانے کہ کائیں معراج مرید۔ رضوان محنت وارا، رضوان منی ولاگ جاری کنگا ایں، ما ادا کم فوٹو کشگا بزی ایں۔ رضوان تے باز باز محنت وارا، انگا جاری کنی میالا تو لاتے، بٹاک مٹاک بجنگو منی بدلا۔ ما بھئی بٹاک جت نہ کنے تئی وڑا، بلے خیر ما ہر چیز آنے کت کنے۔ شما ای جاگہ گندگا اشیں، ای کوہ مراد زیارت ایں، کوہ مراد بازار ایں، زیارت ایں اشیں۔ شما وش شرتر گندگا ہے۔ بے تو مگنداتاں ماہی، تو نازلے من تئی پری جان۔ جو کستیں کہ پشتا نوکیں ولاگرے، نوکیں۔